ڇا ڳالهه آهي بابا سائين، توهان ڏاڍا پريشان ٿا لڳو. ڳالهه ئي اهڙي آهي. حڪم ڪيو بابا سائين، ڇا جي پريشاني آهي؟ اسان باقي ڇا جي لاء آهيون؟ سمجهه ۾ نٿو اچي ته سالار حيدر علي جي شڪنجي مان ڪيئن نڪري ويو؟ شابس اٿو بابا سائين، توهان سالار جي ڪري پريشان آهيو، جيڪو هڪ هاريء جو پٽ آهي. ادو وڏو صحيح ٿو چئي بابا سائين، اسان جي طاقت ۽ حيثيت جي سامهون سالار هڪ حقير ۽ غريب انسان آهي، غريب انسان. توهان ٻئي نادان ۽ ناسمجهه آهيو. دشمن کي ڪڏهن ڪمزور نه سمجهجي. دشمن صرف دشمن هوندو آهي. توهان فڪر نه ڪيو بابا سائين، اسان ان جو جيئڻ جنجال ڪري ڇڏينداسين. بابا سائين، اڄ کان وٺي سالار جي تلاش اسان پاڻ ڪنداسين. هن کي پاتال مان به ڳولي توهان جي قدمن ۾ آڻينداسين. هن کي ڪتي جي موت مارينداسين، ڪتي جي موت! بيوقوفي جون ڳالهيون نه ڪيو. اسان خانداني رئيس آهيون ۽ فيصلا به رئيساڻا ڪندا آهيون. بندوق اسان جي ۽ ڪلهو ٻئي ڪنهن جو ۽ نشانو اسان جو دشمن سالار. رئيس، اڄ ڀلا حويلي ٽهڪن جو ٽوڪري لڳي پئي آ، ڪو خاص پروگرام آ ڇا؟ تا، ڌي. هن ڪودي کي وري ڏسو، ٻلي جي خواب ۾ ڇيڇڙا. توهان جي در جا ڇيڇڙا اسان لاء گوشت ۽ روسٽ آهن. ڪمدار ڏاڍو ڏنگو آهين. تو ۾ اهي ڍنگ نه هجن نه ته ڪمدار ڪونه سڏائي.